واجہ گلام نگوری ءِ اصل نام گلام حسین اِنت۔ اسکول ءِ رجسٹر ءَ ہم گلام حسین نبشتہ اِنت۔ بلے وھدے آ لبزانک ءِ پڑ ءَ آت، گڑا آئی حسین دیر کت، حسین ءِ جاہ ءَ نگوری وتی پنام کت ءُ گلام نگوری بوت۔ واجہ گلام نگوری نمیران گلام حسین شوہاز ءِ میتگ مچات ءَ ودی بیتگ۔ واجہ ءِ ودی بیگ ءِ سال ءُ ماہ ءُ روچ نبشتہ کنگ نہ بیتگ اَنت۔ البت ماں اسکول ءِ رجسٹر ءَ آئی ءِ ودی بیگ ءِ روچ 24 اگست 1962 نبشتہ اِنت۔ گلام نگوری گوشیت کہ اے منی اصلیں پیداک بوگ ءِ روچ ءُ سال نہ اَنت۔ اسکول ءِ داخل بیگ ءِ وھد ءَ ماسٹر ءِ اندازگ جتگیں تاریخ ءُ سال اَنت۔ گلام نگوری داں 10 ءَ ہائی سکول بل نگور ءَ وانیت، بلے 10 ءِ چکاس دیگ ءَ ساری پہ لاچاری وانگ ءَ یل دنت ءُ لاپ ءِ شوہاز ءَ مئی 1981 ءَ بحرین ءَ کیت۔ پدا ہما اِنت کہ ماں بحرین ءَ جاہمنند اِنت ءُ 4 سال بیت کہ ریٹائر زندگی گوازینگ ءَ اِنت۔ نگوری گوشیت کہ لبزانک ءِ پڑ ءَ آیگ ءِ ماہ ءُ سال بگندے من ءَ یات مہ بنت، بلے کساس 83 یا 84 ءِ زمانگ اَت۔ بحرین ءَ لہتیں لبزانکی سنگتاں ہمک ماہ یک شعری چکاس بندے ایر کت۔ ہمے چکاس بند ءِ سرا گوشتگیں شرتریں شعر ءَ داد دئیگ بوت۔ منی ہم گوں ہمے لبزانکی سنگتاں نزیکی بوت ءُ من ہم مدام ہمے چکاس بند ءَ بہر زرت۔ شاعری وَ من پیسرا کتگ اَت۔ داں چیزے وھد ہمے چکاس بند ءُ داد دئیگ ءِ کار دیما شت ءُ پدا بلوچی ادبی جہدکار ءِ نام ءَ لبزانکی گلے ءِ جوڑ بیگ ءِ سوب بوت۔ بلوچی ادبی جہدکار انگت برجاہ اِنت ءُ لبزانک ءُ زبان ءِ پڑا جوانیں وڑے ءَ کار ءَ اِنت۔ نگوری گوشیت، لبزانک ءِ پڑا بنگیج ءَ منی حب گوں شاعری ءَ بیتگ، بزاں من شاعری کتگ۔ منی پربستگیں شعر کساس کتابے بنت۔ بلے وہدے من آزمانک ءِ نیمگ ءَ اتکاں، گڑا منی شاعری پیسری وڑ ءَ برجاہ نہ منت۔ من شاعری پہک یل نہ داتگ، انگت برے برے ہیالے کیت، شعرے جوڑ بیت۔ آزمانک ءِ پڑ ءَ منی آیگ ءِ سوب واجہ ڈاکٹر ناگمان ءِ یک آزمانکے اَت کہ من ءَ بے کساس دوست بوت۔ اے ساہت ءَ آزمانک ءِ نام من ءَ گیر آیگ ءَ نہ اِنت۔ ہمے آزمانک ءِ وانگ ءَ پد منی دل ءَ آزمانک نویسگ ءِ واہگ ترکت۔ بلے آزمانک چون نبشتہ کناں ءُ آزمانک ءِ راہ ءُ رہبند چی اَنت؟ من ءَ سرپدی نیست اَت۔ ءُ ادا بحرین ءَ یک آزمانک کارے ہم نیست اَت کہ من چہ آئی ءَ رہدربری بزیراں۔ گڑا من سوڑگ کت کہ وت آزمانک واناں ءُ چیزے دربرگ ءِ جہد کناں۔ من بلوچ آزمانک کارانی آزمانک ءُ گیشتر اردو ءِ آزمانک ونت اَنت، چیزے دربرگ ءِ جہد کت۔ من ءَ پہ آزمانک کاری ءَ استاد نی ءُ من چوش ہم زاناں کہ بے استاد ءَ ہچ چیز سرجم ءُ دربرگ نہ بیت۔ پمیشکا من شری ءَ زانت نہ کناں کہ منی نبشتہ کتگیں آزمانک، آزمانکی رہبند ءُ تکنیکی حساب ءَ چنچو سرجم اَنت۔ وتی اے دراجیں لبزانکی سفر ءَ من بس دو آزمانکی کتاب، یکے اشکندیں واہگ، چاپ 2008، ءُ دومی ناسرجمیں کسہ، چاپ 2014، لبزانک ءَ دات کتگ ءُ سہمی کلکشان اِنت کہ چہ اردو ءَ بلوچی ءَ رجانک کتگیں آزمانک اَنت۔ اے کتاب پہ چاپ ءَ بلوچی اکیڈمی ءَ گون اِنت۔ بلکیں دیم ءِ ماہ دسمبر یا نوکیں سال ءَ شمارا دست بہ کپیت۔ وتی اے دراجیں لبزانکی سفر ءَ باید کم چہ کم من 10 ءُ 12 کتاب بلوچی لبزانک ءَ بداتیں، بلے بلکیں یک درانڈیہی ءُ دومی دگرے گلامی ءِ سوب بیتہ کہ آ وڑا دل ءَ لوٹتہ نبشتہ کت نہ کتہ۔